دروت درہبات شرپمندیں چار گوشداروکاں، من اسحاق خاموش۔ مرچی ما گپ جنیں نوکیں زمانگ، مئے زبان و لبزانک ءِ باروا۔ دوستاں، نوکیں کرن ءِ ہمک ساہت و دمان گوں وتا نوکیں بدلیاں کشان کنان و آران انت۔ ما کہ وتی آتراپ ءَ نگاہاں شانک دئیں، یک نیمگے راجمانی و چاگردی جاور و جیڑہ گوں نوکیں رنگ و دروشمے ءَ سرکشان انت۔ دگہ نیمگے بنی آدم ءِ، انسان ءِ معاشی و دگہ روزندی بزاں ہمک روچی کسہ وتی داب و دروشماں بدل کنان انت۔ دنیا ءِ استومند و آبادیں ملک ہوں چرے جاوراں وتارا رکینت کت نہ کنگا انت۔ سائنس و ٹیکنالوجی ہمک روچ نوک نوکیں شوہاز ءِ دریگ و دروازگاں پچ کنان انت۔ بلے انگت ءَ اے دریگ و دروازگاں چہ بازیں ندارگ بنی آدم ءَ انگت گندگ و مارگی انت۔ ہمے سائنسی نوکیں شوہاز و پٹ و پولاں مردم ءِ مجگ ءِ تہا یک عجبیں بے تاہیری و تکانسری یے ودی کتگ۔ زند ءِ ہمک تک ءَ یک مزنیں چست و ایرے بنا بوتگ و ہمک نیمگ ءَ اخلاقی، چاگردی و دروشمی قدر و کیلو شنگ و شانگ بوان۔ انچو لبزانک باز ارزشت داریت، ہمے حسابا تھیوریٹیکل سائنس، سائنس یک ہمبستگ و سرجمیں آژناگی ءِ زانشتے۔ حالانکہ روچ ءِ مرچیگا مسیت، کلیسیا و مندرا گوں پچیں دلیا سائنس نہ منتگ، بلے پدا ہوں سائنس بنی آدمی زند ءِ تہا وتی کارا روچ پہ روچ دیما بران انت۔ سائنس وتی کارا کنگا انت۔ دنیا و آئی ءِ پگرا وتی دستا آرگ ءِ نام لبزانک انت۔ لبزانک تاریخی سما و زانت و سائنسی پگر ءِ ایرگیجی ءَ چہ آجو بیت و بزاں ایرجیگی ءَ چہ آجو بیت و سساساچی عمل ءَ را بیان کنگ ءِ نام انت لبزانک۔ بزاں لبزانک پگری جمود ءَ را ہواریں وڑے ءَ پیش کنگ ءِ نام انت۔ انچو کہ دنیا ءِ بازیں ملکانی چاگردی، راجمانی، نیکراہی و دگہ بازیں جیڑہ وتی پوشاکاں مٹین انت و زمین ءِ سرا نشتگیں مہلوک ءِ دیمانی سرا یک ابیتکی و ملوری مانشان انت۔ چوشیں جاوراں بنی آدم زندگ بوگ ءِ واہشت ءَ ہمک روچ مرگ ءِ دپار بوان انت۔ زند ءِ ہمک تک ءَ یک تکانسری و ترسے ءَ چاگرد کتگ۔ ہمے جاورانی تہا بنی آدم چہ وتی جند ءِ ساہگ ءَ آزتگ۔ پمشکا مردم ءِ ہدوناکی چہ ہمک چیز ءَ گستا بوان انت۔ ایشی ءَ چہ ابید مرچی مہلوک ءِ لوٹ، زلورت و واہشت جتا و جیڑہ و اڑاند دگر دگر انت۔ موبائل و انٹرنیٹ ءِ زمانگ انت۔ مہلوک گوں فیس بک، واٹس ایپ، ٹویٹر، انسٹاگرام و دگہ چیٹنگ ءَ کہ استیں آہانی چیٹنگ آنی تہا روت و چیٹنگ ءَ کہ استیں دست گٹ انت۔ لبزانک گوشے وتا چہ کتابانی تاکدیماں پیچان انت۔ بلے چوش نہ انت کہ مردم لبزانک شمشتہ۔ مرچی نبشتہ کنگ ءِ ہاترا نبشتہ کار چہ کاگد ءِ حاجت ءَ در آہان انت۔ کتاب کوہنیں چیزے بوتگ، بلے چوش ہم نہ انت، کتاب ہم بہا باں، زورگ باں۔ یک جہانی میتگے ءِ جہمنند ما کل سائبر زمانگے ءِ تہا زند گوازینگا ایں۔ دنیا ءِ چست و ایرانی تہا بلوچی زبان و لبزانک انگت ہمے رما گون انت۔ الس بلوچی اومان و سوگات ءِ کاتب ءِ زمانگ مرچی نہ انت۔ کاتب ہما کہ دست ءِ سرا کسان نبشتہ کتگ۔ کمپیوٹر کمپوزنگ و مشین ایڈیبلٹی ءِ دور انت۔ بلوچی زبان چو ایدگہ زبانانی وڑا گوگل ءِ دنیا ءَ کہ استیں سرجنان انت۔ و لہتے بلوچی لبز بلداں کہ ما گندیں کہ گوگل پلے اسٹور ءِ چانٹا ایر انت۔ بلوچی اکیڈمی ءِ کہ استیں بازیں کتاباں کہ آنی ایپس جوڑ بوتگاں آ ایر انت۔ لہتے موبائل ایپس انت تو بس۔ مطلب اگاں ما سرجمیں وڑی ءَ بچاریں دنیا ءِ ایدگہ زباناں گوں شہ کمپیئر بکنیں، آ زبانانی وڑا مئے زبان دنتا آ وڑا سر نہ بوتا۔ سائبر زمانگ ءَ یک نیمگے زند ءِ بازیں لوٹ و تب بدل کتگ انت، تہ دومی نیمگ ءَ پائدگ و لوٹ ءِ وڑیں لبزانی مانا و بزانت ہم دگہ ہزار دروشم ءَ مٹ اتگ انت۔ نظم بہ بی یا ردانک، بزاں شاعری بہ بی یا کہ ردانک یا نثر، مرچی ہما پیما منگ بیت کہ آئرا کمرشل ویلیو بہ بیت۔ مرچی لبزانک چہ کتاب ءَ در اتکگ و چاگرد و میڈیا ءِ تہا شنگ و شانگ بوتگ۔ سائبری ءِ تہا مئے زبان و لبزانک ءِ رگ و بندانی تہا جاگہ کتگ۔ و نوں لہتے جست سر کشیت کہ لبزانک پرچہ المی؟ لبزانک وتی چاگرد ءَ یا وتی سوسائٹی ءَ چے دات کنت؟ ادب کجام کجام سرحالانی سرا گپ جت کنت و کجام کجام جیڑہاں گیشینت کت کنت؟ زبان و لبزانک کجا کجا ہوار بنت و پدا کجا کجا وتی کشکاں گیشین انت؟ اے سائبر زمانگ ءِ تہا لبزانک ءِ ربیدگی کالبانی ارزشت و بستار چی انت و اے تاں کدی ہمے وڑا برجاہ مان انت؟ لبزانکی تاکبند و کتابانی روچ پہ روچ کمی ءَ را لبزانک ءِ پشتا روگ مردم گوشت کنت یا نہ؟ دگہ جیڑگی گپ ایش انت کہ چوشیں جاورانی تہا لبزانک و زبان ءِ بستار کجا کئیت و اوشتیت؟ اے لہتے انچیں جست انت کہ کوہی ءِ قد ءَ کاینت و مئے دیما مک بنت۔ من ادا ایوکا بلوچی زبان و لبزانک ءِ گپ ءَ جنگ ءَ نیاں۔ من اے جیڑہ ءَ شایگانیں وڑے ءَ چارگ ءَ آں و ایشی ءِ پہمگ ءِ جہد ءَ آں۔ ما گندگ ءَ ایں کہ اے جاور و بدلیانی سان و اثر دنیا ءِ مزن مزنیں زبان و لبزانکانی سرا کپگ ءَ انت، بلے بلوچی ءِ سرا گیشتر۔ یک میان استمانی سروے ءِ ردا دنیا ءِ مزن مزنیں لبزانکانی باندات تہار دیمگ گندگ بیت۔ ہمے رنگ ءَ مئے زبان و ادب کہ انگت ءَ 60 و 70 سال ءِ سفر ءِ تہا انت، آئی ءِ دیما ہم بلا بلاہیں ٹوک و کہ استیں چیلنج چو کوہ ءَ رستگ انت۔ اشانی دیم چون دارگ بوت کنت؟ اے ہم یک پرارزشت و بلاہیں جستے و ایشی باروا مرچی ہمک زبان زانت، لبزانک دوست، نبشتہ کار، شاعر و گوں لبزانک ءِ کجام ہوں پڑیا ہمگرنچیں مردمیا کہ استیں جیڑگ لوٹیت۔ اے جیڑہ ءِ توجیل پہ ہلدو درتک نہ کن۔ اے مزنیں گپ و باوستے لوٹیت۔ ایشی ہواری ءَ کہ استیں یک جستے اے ہم سر کشیت کہ چوشیں جاورانی تہا لبزانک، نبشتہ کار، شاعر و شاعری ءَ کئے جست کنت؟ کئے ایشانی حال ءَ پرسیت؟ پدا مئے کرا کسہ ہوں دگرے۔ مردماں شعر دوست بی، سوت دوست بیت، آزمانک دوست بی، گدار دوست بیت، بلے شاعر، نبشتہ کار، آزمانکار، گدار نویس ءِ جند دوست نہ بیت۔ آ مریت شر، زندگ بیت شر۔ مردم کہ استیں سید ءِ ناول کہ پی ٹی وی ءَ ڈرامائی دروشم ءَ دئیگ بیت، آئی ءَ چار انت۔ سید ءِ کتاباں وان انت۔ مردم مراد ساحر، عطا شاد، عنقا، وفا، قاضی، جی آر ملا، بیدار، ظفر علی ظفر، منیر مومن، کئی نام ءَ بگراں، رزاق دیدگ، آنی شعراں چہ گشندہاں گوش دارنت، وتی دل ءَ ترہین انت، آہانی کتاباں ہوں وان انت، بلے ہمے شاعرانی کسیں باروا کس جست نہ کنت کہ چریشاں کئے مرتگ و کئے زندگ انت۔ اشانی شپ روچ چون گوزنت؟ اگاں کسے کہ استیں است و حیات انت، ہرچی کہ زندگ انت، ہرچی کہ دنیا شتگ، مردم آہانی سال روچ ءَ بے حال انت۔ ازمکار و گشندہانی ہوں ہمے حال انت۔ استیں دور ءَ ناکو سبزل کہ استیں بلوچی زگریں زیمرے کہ استیں گڈی چیدگ ات، بلے شما دیست کہ آئی ءَ یک ہوٹلے ءَ کار کت و ایران ششت و پہ وتا لاپے درگیت۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءَ وھدے کہ استیں آئی واستہ یک پروگرامے ٹائم، امام بخش مستان انچو بزگ ات، ظفر علی ظفر قسم پرسی آئی ءَ کہ استیں زندے گوازینت، یک و دو پروگرام آ بیت، بیگل انچو شد، اکرم صاحب خان وتی گٹے آپریشن ءِ ہاترا کمک ءِ جار ءَ جنیں۔ باید انت اے جار جنگ ءِ نوبت مہ ایت۔ اگاں مئے کہ استیں ما ہواریں صورت ءَ اے کار ءَ بکنیں، کت کنیں، بلے چوشیں 100 بلوچ دنیا ءِ تہا کہ استیں درک نہ کنت کہ پہ وتی لبزانکی مردمانی مدد و کمک ءِ ہاترا یک جہانی یک فنڈے جم کنگ ءِ ادارگے جوڑ بکن کہ اشاناں پنڈگ ءِ، اشاناں دست دراج کنگ ءِ ضرورت نہ بیت۔ مراد ساحر پہ بزگی مرت، استاد ستار ہمے رنگا، حیات شوکت ہنچو۔ او کتاب و تاکبندانی کہ ما وتی گپا جنیں، کتاب و تاکبندانی ہوں کہ استیں حال ہمیش انت۔ یکے چاپ بیت یا بند بیت، کسے آئی ءِ بہا کنگ و کتاب جاہاں ایر کنگ ءِ سرا بندش جنت، کسا پگرے نیست۔ لس مہلوک چرے ڈبہ ءَ گوشے چٹا دستبردار انت۔ گوشے زبان ءِ کہ استیں دیمرئی و رکینگ ءِ ڈبہ ایوکا نبشتہ کار و کتابانی شونکاراں زرتگ۔ راجمانی سروک بلوچ و بلوچی ءِ نام ءِ سرا ووٹ زوری و وتا تا پارلیمان ءَ سر کنت۔ زبان و لبزانک آئی ءِ چمانی دیما نہ ایت۔ و ما شما درستی گپا کہ استیں گندگا۔ دوستاں، سائنس و ٹیکنالوجی ءِ اے دور و زمانگ ءَ نبشتہ کار و ازمکار گوشے یک دگہ دنیائی مہلوکے کہ استیں جوڑ بوتا۔ گوشے اے سرزمین ءِ مردم نہ۔ مردم کجام گپ ءِ سرا بجیڑیت، مردم کجام گپا بجنت، کئی گلہ ءَ بکنت، کئی زنگا بجنت۔ دگہ نیمگے مئے ساز و زیمری شاعری کہ استیں گواتانی میار انت۔ ما گندیں کہ مئے ہما کہ زیمر انت، ما آئی ءَ وھدے وتیگا چاریں کہ ہمے دنانی سرا نبشتہ بوتیں۔ انچو پہ دیم انت۔ ہمک گشندہ ءِ نوار یک انچیں شاعرے، گمنامیں شاعرے ءِ نام ءَ انت۔ آئی ءَ تریں گوں شعر و لبزانک ءَ چہ دور ءَ ہوں کہ استیں سیادی مہ بیت۔ چہ دگری ءَ لہتے شعر زرتگ و چہ یک کتابے وتی نام ءَ چاپ بکن۔ عطا، ساحر، کریم، عنقا، فاضل، جام درک ءِ شعر گوشے ہمے گشندہانی میار ءِ قالب ءَ نیاں۔ گوشے آہاں شنی شعر دوست نہ بنت۔ اے گپ ءَ کس ءَ کار نیست۔ انچو کہ من پیسرا گوشت، ایوکا بلوچی نہ، دگہ زبان و لبزانکانی تہا اوں ہمے ہوپ کپتگ۔ اے نہ کہ اے ہوپ مئے کرا کہ استیں اتکگ، نہ کہ ایوکا ما اے جیڑہ ءِ آماچ ایں۔ مرچی اگاں ترا سوشل اسٹیٹس یا اکنامیکل ریپیوٹیشن مہ بیت، لبزانک و ادب و گنتر چاگرد ءَ کس تئی پجار ءَ گوں جوانیں لبزان ءَ نہ کنت، تاکہ ترا یک سوشل اسٹیٹسے مہ بیت۔ سوشل میڈیا ءِ دنیا ءَ مزن نامیں شاعر و نبشتہ کار ودی بوگ ءَ انت۔ ہر کس پہ دیم بیت و گوں وتی افلاطونی گشتانک و نبشتانکاں کہ استیں مردم ءَ مزن نامیں نبشتہ کار و شاعر بوگ ءِ سرٹیفکیٹ ءَ بدنت۔ کسے ءَ چہ لبزانک ءَ در بکشیت، کسے ایر بجنت، آئی ءِ ذاتی کہ استیں نزوریاں در بگیجیت، آئی ءِ لبزانکی کرد ءَ مہ چاریت۔ بلے اگاں ما لبزانک ءِ راجدپتر ءَ بہ تپاسیں و بچاریں، تہ اے گپ پدر بیت، لبزانک ءِ تہا ہما نام منتگ انت کہ ابرمی شاعر و نبشتہ کار بوتگ انت۔ آ نبشتہ کتگ و بس، آ توصیف ءِ ستا ءِ اے لالچ ءَ نہ کپتگ انت۔ مرچی بلوچی ءِ راست و کمیٹڈیں کہ استیں نبشتہ کار ءِ دیما بازیں اڑاند چو کوہ ءَ مک انت و من اے چیزاں پدا پلیس کنگ نہ لوٹاں، من اشاناں پریچگ پدا نہ لوٹاں، بلے اے گپ ءَ الم جنگ لوٹاں کہ یک مزنیں جیڑہے مئے لبزانک ءِ تہا وانوک و نبشتہ کار ءِ میان ءَ دوری و کہ استیں پسستی۔ مرچی ترا سنجیدگیں وانوک چو پیشی وڑا باز کم دست کپیت۔ انچو کہ پیشی زمانگ ءَ مہتاکانی تہا وانوک ءَ باقاعدہ کاگد کہ استیں نبشتہ کتگ و یک نکانی ءِ سرا وتی ہیالانی درشانی کتگ، یک ساچشتی ءِ سرا یک کاگد نبشتہ کتگ، یک نگد کتگ۔ مرچی ہر چاپ و شنگ، ہرچی کہ چاپ و شنگ بیت، کس ءَ کار نیست، کس نبشتہ نہ کنت۔ و اگاں نگد کنگ بیت، تہ آ نگد کہ استیں آئی ءِ ذاتی تک و پہلو در کنت۔ و دومی نیمگ ءَ منی یک جستے ایش انت کہ آیا مئے مرچیگیں نبشتہ کار ءَ اے مارتگ کہ وانوک کجام چیز ءَ وانگ لوٹیت و آئی ءَ وتی لبزانک ءِ تہا کجام کجام بدلی آرگی انت؟ مرچیگیں وانوک ءِ دلگوش چون وتی نیمگ ءَ ترینگی انت؟ آئی ءِ تب گوں چیا لگوگ انت؟ بزاں چی لوٹی؟ مردم اے جاوراں کہ گندی، تہ ہمے ماریت کہ نبشتہ کار گوں وتی نبشتہ کاری ءَ دلگوش انت، گوں وتا جیڑگ ءَ انت۔ آئی ءَ سما نیت کہ کسے وانگ ءَ انت یا نہ۔ و ہمے حساب ءَ وانوک ءَ ہم سما نیست کہ مرچی چے نبیسگ بوگ ءَ انت، من ءَ چے وانگ لوٹی۔ نبشتہ کار ءِ دیم قبلہ انت و وانوک ءِ دیم درستیں رودرتک ءَ۔ دوئیں وتی وڑا روان انت و یک نیمگے ءَ سوشل میڈیا ءِ ہار ملان انت، باریں کیا جاگہے ءَ پتار دنت و کیا کجا سر کنت۔ اے وشیں گپے کہ گوستگیں روچ ءَ کستیں گوادر ءَ کتاب میلہ برجم دارگ بوتگ۔ گوشگ ہمیش انت، آ سوشل میڈیا، اخبار، پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا گوشگ انت کہ 28 لکھ کلدار ءِ کتاب بہا بوتگ۔ یک شریں سائنے کہ مئے ورنا کہ است کتاب ءِ نیمگ ءَ آہگ ءَ آں، کتاب ءَ وانگ ءَ آں، بلے آئی ءَ وتی راہ گیشینگی انت، تچک کنگی انت کہ کجام پڑ ءِ مردماں کجام کجام کتاب وانگی انت۔ مرچی ہاترا ہمینچو، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ انت۔ History maker.